صلي على النبي وتبسم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي المتابعين في درس جديد بكتاب اللغة الفرنسية للمستوى الرابع ابتدائي pour communiquer en français. وعلى بركة الله سنبدأ، ودرسنا اليوم هو la marque du pluriel. J'observe et je découvre. J'écris chaque groupe de mots sur le dessin qui lui correspond. Un chapeau, une chemise, 10 chapeaux, 10 chemises. يعني سنكتب كل كلمة بين هذه الكلمات تحت كل صورة تناسبها. هنا ان شابو يعني قبعة واحدة. عندما تجدون ان نقصد به شيء واحد، وان تستخدم عندما تكون الكلمة أو الاسم في المفرد المذكر. يعني سنكتب هنا ان شابو قبعة واحدة. ان شابو، ان شابو. une chemise يعني قميص واحد. عندما تجدون une يعني شيء واحد، و une نستخدمه للاسم الذي يكون في المفرد المؤنث. يعني une chemise يعني قميص واحد، يعني هذا قميص واحد. سنكتب une chemise، une chemise. دي شابو يعني قبعات. عندما نجد دي وهنا اكس يعني الكلمة في الجمع أو الاسم في الجمع. هنا دي شابو يعني قبعات، يعني سا دي شابو يعني قبعات. أكثر من واحد في الفرنسية نسميه جمعا. سنكتب هنا دي شابو، دي شابو. دي شوميز، دي يعني الجمع، شوميز لديه اس يعني الجمع، يعني قمصان. أكثر من قميص، يعني قميص واحد نسميه ان شوميز، وأكثر من اثنين نسميه دي شوميز. هنا دي شوميز يعني قمصان. سنكتب هنا دي شوميز، دي شوميز. ثانيا je lis les 4 groupes de mots puis je relève. سنقرأ هذه الكلمات: un chapeau, une chemise, 10 chapeaux, 10 chemises. puis je relève يعني سأستخرج. les noms يعني الأسماء: chapeau, chemise, chapeau, chemise. les déterminants هما un, une, 10, 10. كتبتها أحسن في الدفتر لكي تكون واضحة أحسن. هنا les noms sont chapeau, chemise et chapeau et chemise. Les déterminants sont un, une, 10. Je repère les noms écrits au pluriel. يعني الأسماء المكتوبة هنا في الجمع هي chapeau, 10 chapeaux, 10 chemises. Oui. كتبت 10 chemises, 10 chapeaux. Qu'est-ce qu'on a ajouté à chemise؟ يعني ماذا أضفنا في الجمع لشميز؟ نعم أضفنا إس. انظروا جيدا، هنا أضفنا إس عندما وضعناها في الجمع. دي شميز هنا إس. Qu'est-ce qu'on a ajouté à chapeau؟ وأيضا ماذا أضفنا لشابو عندما وضعناها في الجمع؟ نعم أضفنا إكس. دي شابو أضفنا لها إكس في الجمع. يعني on a ajouté S à chemise, on a ajouté X à chapeau. Je cherche d'autres mots qui se terminent par un E comme chapeau. يعني سنبحث عن كلمات تنتهي بأو مثل chapeau. لقد كتبت بعض الكلمات هنا: le chameau, le château, le feu. Je l'ai mis au pluriel. يعني سأضع الكلمات التي كتبتها في الجمع. هنا les chameaux, les châteaux, les feux. لقد وضعت لها إكس في كل اسم لأن الكلمة تنتهي ب E A E، وهنا تنتهي أيضا ب E E، وهنا تنتهي ب E A E. Je dis ce que je constate que ces mots prennent un X au pluriel. يعني ces mots prennent un X au pluriel. يعني هذه الكلمات كلها أضفنا لها X لأنها في الجمع. Je retiens. En général, on ajoute un S en nom singulier pour le mettre au pluriel.
يعني إذا أردنا أن نغير اسما مفردا إلى الجمع ماذا نفعل؟ Exemple une fleur 10 fleurs أي نضيف إس لفلور ثم نغير une ب 10 la classe les classes نغير لا بلي ثم نضيف إس لكلاس. Les noms qui se terminent par EAU, AU, OUU prennent un X au pluriel. يعني الأسماء التي تنتهي ب EAU ثم AU ثم EU تأخذ X في الجمع. Exemple, un cadeau, 10 cadeaux. Le jeu, les jeux. هنا انتهت ب EAU أخذت X في الجمع. وهنا انتهت ب EU أخذت في الجمع X. ثم نغير un بدي ولو بلي. سننتقل إلى الصفحة الموالية. رابعا je classe les mots dans le tableau. هنا un manteau, la veste, les rideaux, l'école, les acteurs, dit tuyau. هنا un manteau, c'est très simple, c'est singulier parce qu'il y a un manteau. On va écrire un manteau. La veste, c'est singulier, féminin. Oui, on va écrire la veste. Les rideaux. هنا الاسم انتهى ب X. وكما قلنا في جوغوتيان أن الأسماء التي تنتهي ب أو أو في جمعها نضيف X. يعني هذا pluriel يعني الجمع pluriel. يعني on va écrire les rideaux dans pluriel. Les rideaux. L'école. Si féminin singulier, on va écrire ici l'école. Les acteurs. يعني كما قلنا سابقا عندما نرى اس هنا وهنا لي يعني pluriel. On va écrire ici dans le pluriel. Les acteurs. Acteurs. دي tuyau يعني نفس الشيء. هنا الكلمة انتهت ب X. وقلنا سابقا الأسماء التي تنتهي ب AE في الجمع نضيف لها X. يعني دي tuyau. دي tuyau. B. J'écris au pluriel. Un vélo. يعني هنا ان ما قلنا سابقا أن ان في الجمع نكتبها دي فيلو. دي فيلو ونضيف لها اس. هنا ان وازو. عندما قلنا سابقا أن الأسماء التي تنتهي ب او نضيف لها اكس ونكتب مع ان هي دي زوازو. دي زوازو. دي زوازو ونضيف لها اكس. هنا لو درابو يعني لو جمعها هي لي درابو الأسماء التي تنتهي ب أو نضيف لها إكس في الجمع لي درابو. هنا une voiture يعني في جمع une هي دي. on va écrire دي. voiture سنضيف لها فقط اس. دي voiture اس. هنا une histoire يعني une سنكتب des histoires. des histoires يعني سنضيف فقط اس. هنا le cheveu انتهت ب أو يعني سنضيف لها إكس في الجمع. وهنا لو يعني les cheveux إكس. السؤال الخامس j'écris le nom qui correspond au dessin. سنكتب كل كلمة أو كل اسم ينطبق مع الصورة التي معها. هنا مجموعة من الورود يعني دي fleurs أو les fleurs. on va créer 10 fleurs. 10 fleurs. on ajoute S parce que c'est le pluriel. هنا مجموعة من الكلاب يعني 10 chiens. on va écrire 10 chiens. يعني كلاب 10 chiens. on ajoute S. هنا مجموعة من الهدايا يعني les cadeaux. 10 cadeaux. on va écrire 10 cadeaux. 10 cadeaux. on ajoute X parce qu'il y a EAU. X. هنا كعك يعني 10 gâteaux. 10 gâteaux. هنا أيضا سنضيف إكس لأن الكلمة تنتهي ب أو في الجمع نضيف إكس.
B. j'écris au pluriel يعني سأضع هذه الكلمات في الجمع يعني هذه الأسماء في الجمع. هنا la fête les fêtes oui très bien les fêtes سنضيف فقط S. هنا un bateau دي bateau. هنا سنضيف X لأن الكلمة تنتهي ب UAE سنضيف X. un feu يعني un جمعها هي دي feu تنتهي ب U يعني X سنضيف X في الآخر. هنا l'artiste يعني les artistes في الجمع les artistes سنضيف is فقط. الحمد لله انتهينا. أتمنى أنكم استوعبتم الدرس جيدا. دمتم في رعاية الله وحفظه.